اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London. Sindh London جي ميزبان سارنگ جويو پاران اوهان سمورن دوستن کي ڀليڪار ۽ ان کان علاوه سنڌي ادبي سنگت ڪراچي شاخ جي ميمبر جي حيثيت ۾ به آئون توهان سڀني دوستن کي ڀليڪار ڪيان ٿو. ۽ گذارش ڪندس مان سارنگ جويي کي ته پنهنجو مضمون پيش ڪري. سارنگ جويو. بنيادي طور تي سنڌ جي اندر جيڪو هي گهوٽڪي وارو جيڪو واقعو ٿيو مذهب جي نالي تي هيء جڏهن هن رياست جو بنياد وڌو ويو ۽ ان کان علاوه جڏهن عالمي دنيا سوويت يونين کي ٽوڙڻ جي ارادي جي تحت هن خطي ۾ طالبانن کي جنم ڏنو ته سائين G M Syed Vienna conference ۾ 1952 ۾ هڪڙي تقرير ڪئي هئي ۽ ان ۾ سڄي دنيا کي خبردار ڪيو هو ته توهان جيڪو سوويت يونين کي ٽوڙڻ جي لاء هي دهشتگردي ۽ مذهبي انتهاپسندن جي نرسري جو ٻج ڇٽيو آهي اهو ٻج اڳيان هلي وڻ ٿيندو ۽ ان وڻ مان سڄي دنيا کي خطرو پيدا ٿيندو ۽ سڄي دنيا جيڪي آهي اهو رت ۾ ٻڏل نظر ايندي. سو سائين جي اها اڳڪٿي حقيقت ۾ اسان جي سامهون آهي گهوٽڪي واقعو يا دنيا ۾ جيڪا حالت آهي مذهبي انتهاپسندي جي اهو اسان جي سامهون آهن. سو ان پس منظر ۾ مون هڪڙو تاثراتي مضمون لکيو آهي جيڪو آئون توهان دوستن جي سامهون رکان ٿو. عنوان آهي سنڌ ۾ وڌندڙ انتهاپسندي ۽ سنڌ جو روشن مستقبل. سائين جي ايم سيد اوڻيھ سو ٻاونجاھ عيسويء ۾ ويانا ڪانفرنس ۾ عالمي برادري کي خبردار ڪيو هو ته جيڪو مذهبي انتهاپسندي جو ٻج اڄ اوهان سوويت يونين کي ٽوڙڻ لاء ڇٽي رهيا آهيو، سڀاڻي اهو وڌي وڻ جي صورت ۾ هن خطي سميت سموري دنيا لاء خطرو ثابت ٿيندو. اڄ جون عالمي حالتون 100% سائين جي ايم سيد جي ڪيل اڳڪٿيء موجب آهن. جتي فرانس کان وٺي جرمني، برطانيا، آمريڪا، عرب ليگ جي ملڪن جهڙوڪ سعودي عرب، شام، يمن، لبنان، عراق، ايران، افغانستان سميت هن خطي ۾ پڻ مذهبي شدت پسند ڪارروايون زور ۽ شور سان جاري آهن. جن ڪاررواين ۾ اسلام، جهاد ۽ توهين رسالت جي نالي ۾ هزارين عام انسانن جو قتل عام ۽ سندن مذهبي عبادتگاهن، مندرن، ڪليسائن، امام بارگاهن ۽ مسجدن جي ڀڃ ڊاهه جاري آهي. سنڌ وطن گهڻي قدر اهڙين ڪاررواين کان ڪجهه قدر محفوظ هو. پر گذريل ڏهاڪو سالن کان هڪ منظم رياستي سازش ذريعي سنڌ اندر جهڙيء طرح سان مدرسن جو ڄار وڇايو ويو آهي ۽ جهڙيء ريت انتهاپسند ۽ دهشتگرد حافظ سعيد جهڙن ماڻهن کي رياستي پروٽوڪول ڏئي سنڌ جي مختلف شهرن ۾ وڏا جلسا ڪرايا پيا وڃن جنهن کي هن وقت عالمي دٻاء تحت ڊرامائي انداز ۾ نظربند ته ڪيو ويو آهي يا جهڙيء ريت ميان مٺوء جهڙي انتهاپسند ۽ قاتل ماڻهو هٿان بار بار سنڌ جي اصلوڪن وارثن کي بيدرديء سان مذهب جي آڙ ۾ ماريو پيو وڃي ۽ انهن جي هٿان جهڙيء ريت سنڌي هندن جي نياڻين کي جبري طور اغوا ڪري سندن مذهب مٽايا پيا وڃن ۽ يا وري جهڙي ريت تازو ڪجهه ڏينهن اڳ گهوٽڪي اندر هڪ فرض شناس ۽ ادب دوست پروفيسر نوتن مل مٿان هڪ نابالغ پنجابي ڇوڪري کي استعمال ڪندي توهين رسالت جو الزام لڳائي سنڌ پبلڪ اسڪول ۽ مندرن جي ڀڃ ڊاهه ڪئي وئي آهي، اها سنڌ جي سيڪيولر روح کي زخمي ڪندڙ انتهائي خطرناڪ سازش آهي. ان جي جيتري به مذمت ڪجي اها گهٽ آهي. جس هجي سنڌ جي ساڃاهه وند ماڻهن ۽ سنڌ جي قومپرست پارٽين کي جن وقت سر گهوٽڪي پهچي سنڌي قوم جي اٽوٽ حصي سنڌي هندن کي آٿت ڏني. ۽ جس ٿو ڏيان گهوٽڪي جي انهن سجاڳ ذهنن ۽ قومپرست ڪارڪنن کي جن سڄي رات مندرن ۾ سنڌي هندن سان جاڳي انهن کي تحفظ ڏنو. ان جهالت سان مهاڏو اٽڪائڻ لاء اهو ئي سيڪيولر جذبو اسان کي کپي ۽ ان جذبي اهو ثابت ڪيو ته سنڌ اڃا سائين جي ايم سيد ۽ حيدر بخش جتوئي جي فلسفي کي وساريو ناهي. ان جي باوجود به اسان کي سجاڳ رهڻ جي تمام گهڻي ضرورت آهي ڇو ته هيء رياست جهڙيء ريت اڄ ڏينهن تائين منظم طريقي سان سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ مدرسن جا ڄار وڇائي رهي آهي ۽ جهڙيء ريت اسڪول کان وٺي يونيورسٽي تائين مدي خارج مذهبي انتهاپسنديء تي ٻڌل نصاب پڙهائي رهي آهي حقيقت ۾ رياستي ادارن ۽ انتهاپسند قوتن پاران اها هڪ خطرناڪ نظرياتي جنگ اسان مٿان مسلط ڪئي وئي آهي. ان جنگ کي اسان سيڪيولر روايتن کي هٿي ڏيندي ۽ سائنسي سوچ جي عملي طور تي پکيڙ سان ئي مات ڏئي سگهون ٿا. ان لاء آئون سنڌ جي سيڪيولر سوچ رکندڙ ترقي پسند، آزادي پسند، جمهوريت پسند سمورين ڌرين کي اپيل ٿو ڪريان ته اچو مڙي مٺ ٿيون ۽ سنڌ کي هن انتها پسندي جي آڙاهه مان ٻاهر ڪڍون جنهن لاء اسان کي عملي طور تي مدي خارج ۽ مذهبي انتها پسندي تي جوڙيل تعليمي نصاب کي ختم ڪري ان جي جاء تي ترقي پسند جديد سائنس ۽ ٽيڪنالاجي جي بنياد تي نصاب جوڙي سنڌ جي شاگردن کي پڙهائڻ لاء ڪردار ادا ڪرڻ گهرجي ۽ ان سان گڏوگڏ مذهبي انتهاپسندي جي نرسرين جو ڪردار ادا ڪندڙ سمورن مدرسن کي بند ڪرائڻ لاء پڻ مضبوط تحريڪ هلائڻ گهرجي ۽ هن بنياد پرست رياست جي قيد مان مظلوم ۽ غلام بڻيل قومن جي آزادي لاء عملي ڪردار ادا ڪيو وڃي ۽ انهن قومن جو نظام سيڪيولرازم، سوشلزم، جمهوريت ۽ جديد قومپرستي جي بنياد تي رکيو وڃي ته اهڙن واقعن کان هميشه لاء جان آجي ٿي سگهي ٿي. تيسيتائين اسان کي اجازت ڏيندا. وري هڪ نئين موضوع سان ۽ نئين گڏجاڻي سان حاضر ٿينداسين. تيستائين پنهنجي ميزبان سارنگ جويي کي اجازت ڏيندا. سنڌ سلامت ساٿ سلامت. سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، او سنڌ منهنجي امان. دنيا جا سنڌيو هڪ مٺ ٿي سنڌ بچايو. او سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان ڇا لکي ڇا لکان. سنڌ جو قومي آواز radio voice of Sindh London. Radio voice of Sindh London پنهنجي نشريات ۾ سنڌ جي سياست، سماج، اقتصاديات، تاريخ، قومي امنگن ۽ اخلاقيات متعلق سنڌ جي حقيقي ترجماني ڪندي پروگرامن کي اثرائتو بڻائڻ لاء سنڌ جي گهڻ گهرن ۽ ڌرتيء سان پيار ڪندڙ اديبن، دانشورن، صحافين، استادن، وڪيلن ۽ هر طبقي جي مان وارن سڄڻن کي سنڌ ۾ شعوري انقلاب لاء سهڪار جو سڏ ڏيون ٿا. اچو ته گڏجي صوفين ۽ سنتن واري سنڌ جو اوج هڪ مٺ ٿي وري واپس آڻڻ واري سفر جا ساٿاري بڻجون. هڪ نئين صبح جي شروعات جو پڙاڏو گهر گهر، ڳوٺ ڳوٺ ۽ شهر شهر تائين پهچايو. شال سنڌ آباد ۽ خوشحال ٿئي. سنڌي ماڻهو سکيو ۽ ستابو ٿئي.